7 ڊسمبر ثقافتي ڏهاڙي جي تقريبون سنڌ جي ڪنڊ ڪڙڇ ۾ ملهائي ويون. K T N news, Kawish, Koshish ۽ Koshish digital طرفان سنڌ ۾ ڌاريا نامنظور جي سري هيٺ ڪراچي کان ڪشمور تائين جاگيرتا ريليون ۽ تقريبون منعقد ڪيون ويون. مرد، عورتن سميت ٻارن وڏي انگ ۾ شرڪت ڪئي. قومي ويس پهري سنڌ سان محبت جو اظهار ڪيو. ثقافتي تقريبون اڏيرو لال، شهداد ڪوٽ، عثمان شاهه هڙي، وارهه، خانپور، ننگر پارڪر، نوابشاهه، خانپور مهر، نصيرآباد، دادو، نوان جتوئي، سکر، مٽياري، واهي پانڌي، قاضي احمد، ڪوٽڙي ڪبير، هنگورجا، ميرپور ماٿيلو، گچيرو پراڻو، عمرڪوٽ، ٺڪراٺو، گجو، ڀٽ شاهه، جهوڪ شريف، هالاڻي، ڊگهڙي، ڀريا سٽي، گاجي کهاوڙ، سجاول، وڳڻ، گپچاڻي، مورو، 68 موري، ڪنڌڪوٽ، شڪارپور، شهدادپور، لالو رائنڪ، ڪراچي، قمبر، ٺاروشاهه، شهدادپور، ڦلجي اسٽيشن، پير وسڻ، چڪ، ميرپورخاص، نوان جتوئي، مٺي، داد لغاري، محرابپور، ٻوهارا، فقير آباد، خيرپور، ڊگهڙي، ڪوٽ غلام محمد، ميرپور بٺورو، خانواهڻ، ميهڙ، پنو عاقل، نوان جتوئي، نئون ديرو، ڦل، پيارو اسٽيشن، پيرو لاشاري، شاهپور جهانيان، جڏهن ته ڪراچي، حيدرآباد، سکر، لاڙڪاڻو، نوابشاهه ۾ مک تقريبون ڪوٺايون ويون، جتي سنڌ جي نامياري راڳين پنهنجي فن جو مظاهرو ڪري عوام کي گرمائي ڇڏيو. Karachi press club, Hyderabad Sindh museum, Sukkur ۽ Larkana press club آڏو عوامي سمنڊ لهي پيو.